درود حسین گرامی، خانم ها و جنابان، مرحبا با محفلی وخنم زیبا و دیدنی و خواستنی و در انتظار. خوش آمدید همتون. و بسیار خوب است که انسان های شریف و نجیب مثل یک گروهی که این برنامه کنسرتی را تشکیل کردن واقعا هم رسالت انسان بودن، رسالت آدمگری و محبت آفرینی را بسیار خوب اجرا میکنند. و در آغاز من میخواستم که دعوت کنم از اونهایی که از مؤسسان این برنامه کنسرتی بودن، کاتب کلی جمعیت هلال احمر در تاجیکستان قربانیان بهادر باباجون و رهبر مرکزی پرودوسری شویرا در نزد گازت SSR شویرا رحیمجان. مرحمت. میخواستم شخصا از نام خودم و از تمام کلی کارمندان جمعیت هلال احمر تاجیکستان و مرکزی پرودوسری شویرا که به واسطه در تشکیل و برگزار نمودن این چهاربینی خیریوی بهر نیازمندان یعنی کودکان نیازمند تشبث را به دست گرفتند اظهار سپاس نمایم. و در فرجام سخن به همه شما سلامتی، استراحتی با فراغت تمنا دارم. سلامت باشید. تشکر زیاد و دوستان عزیز و ارجمند، شام بخیر. این رو به نظر بگیرید که حتما و حتما کار خیر کرده تا اینکه واقعا هم یک عائله نیازمند از کمک شما بهره مند بشود، یک کودک بیمار نجات بیابد که یک کودک در شهر کلاب نیاز به کمک ما و شما دارد. و ما با همراهی نمایندگی از جمعیت هلال احمر و با همراهی هنرمندی واقعا هم دوست داشته ما و شما ستاره کرامتالله رفتیم برای دیدن از احوال این عائله. از دوری‌های دور بر شهر نور آمد چو فرشته نجات بهر کمک به فرزند یک انسان، یک مادر، چون او خود مادر است. و درک درد فرزند را می کند. اشک بر رخساره او از قلب پاک مادرانه اش است. در لحظه با او می خندد و می رقصد و می سراید. من به دنبال تو رفتم به کنار آرزو را به کنار او سدیدم با خدایا. من شرابی تلخی هجری تو چشیدم با دریغا از لبی جامی حالا من در فکر کنسرت خود را برپا کرده نبودم، اما بسیار میخواهم به ابو مطالب کمک رسانم. همین حالا که این نوارها را تماشا میکنیم باید بدانیم که تمام مبلغ‌های صرف کرده جیب ما بهر طبابت ابو مطلب کلاً تا صفر صرف کرده می شود. زیرا این را مسئولین در نزد مادر این فرزند دیار به ما وعده دادند. این اقدام است که برای نوبت‌های بعدی قابل دستگیری در سرگه این ایده مادران استادند و می ارزد که گویم مادر فرشته بود، فقط بال و پر نداشت. مادر، تو فرشته نجاتی. این عائله واقعا هم به کمک نیاز دارد. در برابر آنکه یک کودکی مجروح دارد در خانه، ابو مطالب 10 ساله جای زندگی ندارند. ایشان در خانواده برادرخواند خودشان اجاره می نشینند. 2 خانه اشان را فروختند برای آنکه ابو مطالب را به پا بخیزانند، ولی فایده نکرد. و امروز پولهایی که شما جمع می‌آورید برای نه تنها طبابت ابو مطالب، نه تنها برای بلند برداشتن کمی که بهتر کردن سطح زندگی ابو مطالب و خانواده او،
балки барои чанд хонаводаи дигар кӯмак мекунанд ки дар рафти консерт шумо шоҳиди ин ҳолатҳо худатон хоҳед шуд. ман як даъват мекунам аз шумо, мардуми сарбаланди тоҷикистон, мардуми дилсӯзанд, мардуми бараҳманд, мардуми воқеан ҳам дили бараҳм дорам. аз шумо хоҳиш мекунам нисбати тақдири афтодае, нисбати тақдири воқеан камбизоате, нисбати тақдири як беморе ҳеҷ гоҳ бетараф нестед. ва ман хоҳиш мекунам ҳамбастагӣ ҳамеша миёни мову шумо бошад, чунки шоир мегӯяд қатраро дарё давоми зиндагист, ҳамдилӣ ҳамбастагӣ пояндагист. аввалин барномаи консертӣ ва консерти хайриявӣ. хуш омадед. ситора, маромад. یادی صحبتی یارانی جانی و یادی لحظه های شادمانی و یادی نشعی دوری جوانی دلم پیوسته می سوزد دلم پیوسته می سوزد برباد رفتم برای کیل که از ایجاد رفتم برای مهری از بنیاد رفتم برای یادی از استاد رفتم دلم پیوسته می سوزد پیوسته می سوزد برای آن که درمان ندارد دلم پیوسته می سوزد به یادی صحبتی یارانی جانی به یادی لحظه های شادمانی به یادی نشعی دوری جوانی دلم پیوسته می سوزد دلم پیوسته می سوزد دلم پیوسته می سوزد
بخیر مخلصان عزیز، خوش آمدن. قدم های شما نوری دیده تاجی سر. همه شما را دوست می‌دارم. امروز من خوشبخت‌ترین خودم را حس می‌کنم، چون که اولین کنسرت خود را به خیر و سخاوت آغاز کردم. خوش آمدن. قربانی قدم های شما. خنده بزنین. متن و آهنگ شاعر رحیم جان است. یک مدت پیشتر با برگزار کننده این برنامه کنسرتی با مرکز پرودوسری شویرا یک مادر بسیار عزیز، خواهر بسیار نازنین مراجعت میکند با مشکلی فرزندش. و اولی این مادر عزیز، خواهر عزیز اینجا هستند. گنجینه خواهش میکنم بیاد نزد ما یک جای با فرزندشون. این فرزند مادر عزیز را نمیگردن. اینا خیلی تولد نشده بودن، اینا درست بودن، سالم بودن و بعدتر با بیماری گرفته شدن و حالی را نمیگرده و این شیربچه عمرجان نام دارد. عمرجان نام دارد و خب مراجعت کردن به خاطر دریافت یک عروبچه معیوبی. تو خیلی برای مادر، اصلا شما مادرای عزیز بسیار بزرگ هستید، شما بسیار پرقوت هستید، پرقدرت هستید، ولی برای مادر عزیز همیشه روی دست داشتن فرزند که بزرگتر می شود دشوار است، شما باور کنید. و امروز این مرکز به خلاصه آمدن که برای عمرجان و خواهر عزیز همین عروبچه معیوبی را تقدیم کنن. نرآمدیم برای شماست. به خاطر کمک سبک شدن وزن یا بار در شنای شما تشکر میگم.
این که تو رنجیدی از من عجب نه غایبا نگویی اکنون چی کردم این که تو دل کندی از من زیرا وعده خود رفته بیرون چی کردم این که تو دل کندی از من زیرا وعده خود رفته بیرون کمی هوشم مبر آرامی جانم نویسم بر خودی تو تاکی مکتوب تو هوشم میبری من چون توانم من از مارم در این جادوری مطلوب چی کردم این که تو دل کندی از من زیرا وعده خود رفته بیرون لبت از روی سپی تازه بینم قدت را چون نهالی سبز و زیبا برای زیب دستت لاله چینم از آن روی تو را سازم تماشا چی کردم این که تو دل کندی از من زیرا وعده خود رفته بیرون چی کردم این که تو دل کندی از من زیرا وعده خود رفته بیرون اولین پیگیری هاست، اولین خیرخواهی هاست که ستاره بانو سر کردن. آرزو دارم که خوابیجه مرکزی پرودوسری شویره کمک گذار شدن. آرزو دارم که همه صنعتکاران، همه هنرمندان تصمیم بگیرن چنین برنامه ها را خب مطرح کنن با مرکزهای پرودوسری، با کمک سپانسران. هنرمند میتواند با ساز و سرود دنیا را زیبا سازد
ба қавли аврупоиё мегӯянд ки красота спасёт мир, зебоӣ дунёро наҷот медиҳад, инсонро наҷот медиҳад. сипос ба шоирабону. орзу дорам ки ҳамин коре ки ситорабону кард, аввалин консерташро хайриявӣ кард, ҳама санъаткорону ҳунармандон ҳамина пайгирӣ кунанду мӯд шавад. ташаккури зиёд ва ногуфта намонад ки маркази продюсерии шоира ба ин консерт саҳми худро гузоштанд. ман дар баробари ин бо ман ҳамкорӣ карданд. ба инҳо низ миннатдории худамро баён мекунам ба пай шоира ки бисёр оҳангҳоям, сурудҳоям аз эҷоди ин кас ҳастанд. мехоҳам барои шоирабонуи раимҷон як ҳарф бизанед. ташаккури зиёд ба пай шоира. дӯстони арҷманд, бо ситорабону чанд таронае ки мо таҳия кардем ва омода кардем, ҳамаш дӯстдоштанӣ шуданд. суруди дигар аз мо нест, тиракӣ намедонад. суруди дақиқаҳо, суруди душанбе, суруди ватан ва айни замон таронае ки ин замон садо медиҳад. ман ба дунболи ту рафтам. ин суруда вақте ки мо аз амрико бармегаштем, ин суруда ман барои ситора дар дохили ҳавопаймо эҷод кардам ва ин лаҳза суруд ба сами шумо разонида мешавад. ман барои ситораҷон дар оянда парвози баланди эҷодира таманно мекунам. ман фикр мекунам баъди ин консерт нуфузи ситора, обрӯи ситора, муҳаббати ситора дар ҷумҳурӣ боз ҳам меафзояд, чунки ситора консерти худашро аз хайру саховат оғоз кард. муборак бошад. ташаккури зиёд. фарзона ҳикматова, хуш омаданд. تشکر زیاد. دنبال تو رفتم با کناری آرزو را با کناری غصه دیدم با خدایا من شرابی تلخی هجری تو چشیدم با دریغا از لبی جامی سچیدم با دریغا من شرابی تلخی هجری تو چشیدم با دریغا از لبی جامی علم ها
عجب سرسری کشته کشته باب در میدان ارغشته رقصی اسبی سمندش چی بزبه همچین عینگه کشته مرا کشته شوانداز عجب سرسری کشته کشته باب در میدان ارغشته رقصی اسبی سمندش چی بزبه همچین عینگه کشته مرا کشته ای دیدنی اسبی تو خمارم نشکست ای وصفی تو تا سهر دوتارم نشکست ای تار سمندی خود با ما می نگری آینه ای چشمشه سوارم نشکسته چوبنداز عجب سرسری کشته کشته باب در میدان ارغشته رقصی اسبی سمندش چی بزبه همچین عینگه کشته مرا کشته جامی تو بسته شود
агар бозам маротибаи дигар бубинед ки дар кадом баннер навишта шудааст ки барномаи консертии хайравӣ аст, шумо меоед ё не? меоед, не? фикр мекунам ки кори бисёр савобу неку шоист тай мекунад. салом алейкум. як минут мумкина? шумо аниқ мехостед суҳбат кунед, на? аслан ман фаҳмидам ки ам хеле кӯмак мекардиян. як духтараки менингит будай пештар ҳамро ба по хезондиян, ёрдам кардиян, дастгирӣ кардиян. ман аз шумо хоҳиш мекардам агар имконият мешид духтараки ман менингит ам хеле касале камтар кӯмак мекарде ки ҳами ҳози доруи ночизи ҳамуда ман пул наёфтестам. камакак ёрдам мекарде, дастгирӣ мекарде. агар илоҷиш боша ҳамакасам рафта фазияти мара, фарзанди мара медидем. шумо дар душанбе зиндагӣ мекунед? бале. шумо нав фаҳмидед ки барномаи консерт? нав фаҳмидам ки омадам ки ам хеле шумо бовар намекунед ин чиз ягон хел сценария нест. ин чиз ҳамто ин хоҳар фаҳмидааст ва омадан дар душанбе зиндагӣ. ҳозир омадам дар ин борон документҳои духтарчама ҳам дар кадом ноҳия зиндагӣ мекунед? дар ноҳияи исмоили сомонӣ. исмоили сомонӣ. хуб, шоира як бор биё хоҳиш мекунам пеши шумо. умедворам ки иҷа дар толор баъзе сарояндаҳо ҳам нишастанд ва фикр мекунам ки ин нафари аввал нест, на шоира ки муроҷиат мекунад ба маркази шумо. овозхонову сарояндаву продюсеру ҳама ҳаминҷа ҷамъ ҳастем. мо метонем бо як барномаи дигари консертӣ кунем? шоира метонем? ин хоҳари азизу арҷманд пушти саҳна барои ман гуфтанд ки шавҳарашон фавтидааст ва фақат як падар доранд аз табори мард ки падарашон ба бемории рӯҳӣ дучор ҳастанд. дар хона 3 кӯдаки дигар доранд. аз ҳама дардноктарин лаҳза он лаҳза аст ки ин модар дар зери борон тар шудааст, табтар аст, медонед пироҳанаш. ва чӣ тавр намешавад ки барои ин модар кӯмак кард ва чӣ тавр ҳатман мо меравем қаблан барои диданашон. аксҳои духтарашонро ба ман нишон доданд ва як консерти хайрия ҳатман барпо мекунем. ва духтаратон чӣ ном дорад? оминаҷонро наҷот медиҳем. оминаро наҷот медиҳем. мо метавонем. кани ҳамакаса. ташаккур аз ҳамаи шумо. ноумед набошад хоҳари ман. ин ашкҳои шумо иншоаллоҳ ки хушкида мешаванд бо дастгирӣ ана ҳамин мардуме ки воқеан хайрхоҳ ҳастанд. яъне ки консерти хайрияи оянда барои кӯмаки оминаҷон равона карда мешавад. ташаккур аз шумо. آتش دزدیده بر جانم زدی باز آمدی و آتش دزدیده بر جانم زدی خواستم بینالم بر جگر از غمزه پیکانم زدی خواستم بینالم بر جگر از غمزه پیکانم زدی در قصد پنهان کشتنم بودی چرا در قصد پنهان کشتنم بوده نمیدانم چرا دل آشکارا کشتی از تیری که پنهانش زدی دل آشکارا کشتی از تیری که پنهانش زدی گر تیرم زنی در سینه پنهان دارم
آتش دزدیده بر جانم زدی خواستم بینالم بر جگر از غمزه پیکانم زدی در قصد پنهان کشتنم بودی نمیدانم چرا در قصد پنهان کشتنم بودی نمیدانم چرا دل آشکارا کشتی از تیری که پنهانش زدی دل آشکارا کشتی از تیری که پنهانش زدی دل آشکارا کشتی از تیری که پنهانش زدی